مرحبا بكم أهلا وسهلا في الابيزود نيميرو 23. دونك آخر ابيزود نيميرو 22 قلت اللي الابيزود الجاي باش نخدمو تيست دي زيبوتيز. نو، أنا نسيت بارتي اللي هي البارتي في الاستيماسيون لا ميثود دو كونستركسيون دان استيماتور. بون، جينيرالمون حكينا على الميثود دو مومون سامحوني، والميثود دو ماكسيميزاسيون دو فريسامبلونس، وفما ميثود أخرى اسمها الميثود موندر كاري اوردينير، الام سي او، معروفة بالام سي او، مي جينيرالمون نخدمو بها الأكثرية في الموديل دو ريغريسيون، كي تبدا عندنا ريغريسيون الام سي او. دونك لهنا في الاستيماسيون باش نسحقوا فيها الميثود دو مومون والميثود دو فريسامبلونس. باهي، نبداو على بركة الله في الديفينيسيون بتاعهم وكيفاش يتخدموا هذوما. وقت اللي يجيني اكزرسيس ويقول لي كالكولي ليستيماتور دو مومون ولا كالكولي ليستيماتور دو فريسامبلونس، كيفاش باش؟ دونك اول حاجه لا ميثود دو مومون هي ستين ميثود كي ايغاليز لي مومون تيوريك دو بوبولاسيون. اش معناتها لو مومون تيوريك دو بوبولاسيون؟ يقصد به هنا هو l'espérance والا لا موين، هنا يقصد به سي لا موين او بيان سي المي، فما شو يسميها مي والا ام ام والا مي. داكوردو؟ donc qui sont une fonction des paramètres avec les moments empiriques. شو يقصد les moments empiriques de l'échantillon اللي هو الاكس بار 1 sur n fois somme de x et y. bon هنا x1 x à la puissance k ولا هنا x y à la puissance k تنجم تاخذوا 1 2 3. باش نذكركم شنو هو هذا، نذكركم باللو مومون نون سونتري دوردر 1 دوردر 2 وقت اللي نحسبوا ليسبيرونس. خي ليسبيرونس en fait في فونكسيون دو دونسيتي يقول لك كالكولي ليسبيرونس. شنو نعملوا احنا وقتها؟ نحسبوا وقت اللي تحسب انت ليسبيرونس هي او دي اكس على بيسونس 1 هكا، ولا هذيك هي ليسبيرونس. دونك هذاك سي لو مومون نون سونتري دوردر 1. وقت اللي باش نحسبوا الفاريونس في الفونكسيون دو دونسيتي en fait يلزمنا نحسبوا لو مومون نون سونتري دوردر 2، c'est-à-dire باش نحسبوا ليسبيرونس دي اكس او كاري. واضح؟ دونك كي يجيك الكيستيون، دونك اول حاجه طبقها هي طبق القاعده، لازم l'espérance de x في الموين de la population doit être égal la moyenne empirique ou la moyenne de l'échantillon اللي هي x bar. باهي، خلينا ناخذ اكزرسيس يسافي نفهموا بيه. دونك قال لك exemple soit x1 x حتى xn des variables aléatoires indépendantes avec densité. C'est une fonction de densité. Donc la fonction de densité هذه θ f de θ de x. θ هو الاستيماتور، باش تفهموا فيه c'est un paramètre اللي هو c'est l'estimateur. Donc la fonction égale à 1 demi facteur de 1 plus θ x si x comprise entre moins 1 et 1 est égal à 0 sinon. قال لك calculer l'estimateur de moment θ chapeau m، هكا نرمزوا له θ chapeau m de θ. c'est-à-dire on doit estimer θ ونستوكيو الريزلتا نتاع الاستيماسيون هذاك في فاريابل سميناه تيتا شابو باغ لا ميثود دو مومون. داكوردو؟ دونك اش قلنا؟ اون فا كالكولي ليسبيرونس والا لو مومون نون سونتري دوردر 1، c'est-à-dire هنا على بيسونس 1 اكس على بيسونس 1 اللي هي ليسبيرونس دي اكس. القاعده نتاع ليسبيرونس شنو هي؟ l'intégral de x fois f de x de dx qui est égal à 1 demi l'intégrale de moins 1 jusqu'à 1 de x fois la fonction 1 plus θ x de dx. Donc, direct, on a mal le primitive, donc il fallait chercher une primitive de cette fonction. Donc, primitive est x carré sur 2 plus θ x3 sur 3 fois 1 demi, bien sûr, c'est un constant, de moins 1 à 1. Donc, il faut calculer f de 1 moins f de moins 1. لقينا l'espérance égale à 1 tiers θ. باهي، هذه هي l'espérance بتاعها. اش قلنا احنا؟ قلنا لازم l'espérance égale à x بار. دونك نحط انا الريزلتا نتاعي ونقول راهي égale à x بار. دونك نجم من هنا نجم نخرج θ كوا تيغال، دونك θ égale à 3 fois x بار. واضح؟ دونك في الاخر نقول θ chapeau par la méthode ولا l'estimateur de θ
par la méthode de moment égale à 3 fois x bar. سهلة من أسهل les méthodes. سهلة. En fait, il fallait calculer l'espérance d'ordre 1 ou le moment non centré d'ordre 1 ou d'ordre 2. D'accord? Ben, نتعداو توا فيسا على الميثود الثانية هي الميثود de vraisemblance. Donc, la méthode de vraisemblance هي ولا maximum de vraisemblance. هي اسمها على جسمها. اش معناتها vraisemblance؟ maximum c'est-à-dire le maximum, le max. الvraisemblance هو الاحتمال كما نقولوا احنا الأحسن أو الاحتمال الأعظم. فهمت؟ Donc, cette méthode est basée sur la fonction de vraisemblance, الاحتمال, qui est maximisée afin d'obtenir les estimateurs souhaités. Ben, الميثود هذه فيها 3 étapes à suivre. l'étape الأولى شنو يلزم quel que soit كاين هي fonction de densité وإلا probabilité خاطر les méthodes de moment ou les méthodes de maximum de vraisemblance ou l'estimation alors نجم نعمل estimation sur une fonction de densité qui نجم sur une probabilité كما les lois discrètes هذوك وإلا loi continue. واضح؟ d'accord. donc أول حاجة قلنا l'étape الأولى هو il faut écrire les fonctions sous forme de produits. نرمزوا لك منها P de I égale à 1 jusqu'à N. كاين هي densité ولا loi continue هي F de θ هو l'estimateur. تكتب كيف هكا la fonction de θ en fonction de x et y ولا x1 fois f de θ x2 fois حتى يكشف f de θ jusqu'à xn. واضح؟ وكان هي probabilité هي p de θ grand x1 égale à petit x1 fois ainsi de suite حتى يكشف probabilité de θ de xn qui est grand xn égale à petit xn. هذه l'étape الأولى اللي هي la produit. donc من بعد en fait هي كيفاش نكتبوها الميثود هذه الرمز نتاعها هو L paramètre estimé معناها les variables aléatoires est égal en fait هو les produits de fonctions de I de 1 jusqu'à N fois F كان هي densité بطبيعة c'est une fonction de densité f de x1 fois f de x2 fois حتى f de xn كاين هي probabilité كما تفهمنا نكتبوها sous forme de probabilité. d'accord. هذه l'étape الثانية. l'étape الثالثة il faut appliquer le logarithme népérien sur cette fonction de maximum de vraisemblance. donc pour maximiser cette fonction ou ce estimateur, en fait, il fallait maximiser le logarithme népérien de cette fonction. علاش يقول قايل علاش اللوغاريتم؟ احنا قلنا الفونكسيون تكتب سي فورم دو برودوي ولا برودوي فوا برودوي فوا برودوي. اللوغاريتميك طبقناه على خاطر اللوغاريتميك هو يرجع لك فونكسيون لوغاريتميك fonction produit sous forme d'une fonction sous forme d'une somme. خاطر log de A fois B à quoi égal هو log de A. لهنا باش تحققوا برشا البروبريتي نتاع اللوغاريتميك كيل سوا كيف زاد في الديريفي بلس log دي B. هذه واضح؟ هنا برشا باش تحققوا ان شاء الله بلس log de B. log de A fois B égale log de A plus log de B. عندنا زاد log de A à la puissance n هي n égale à n log de A. log de A sur B هي log de A moins log de B.
انسي سويت. حنا لي بروبريتي نتاع اللوغاريتميك لازمكم تعملوا لهم رابيل. باهي، هذه ليتاب الثانية. قلنا ليتاب الثالثة من بعد لا تكتبها كيف هكا، il faut chercher la dérivée primaire voilà condition de premier ordre تسمى la dérivée primaire de cette fonction par rapport à θ égale à 0. تلوج على الديريفي نتاعك هنا الموجود par rapport à θ وتقول راهي égale à 0. دونك ومن بعد باش تلوج على θ بيان سور. هذا ما يعنيش فما بروفيت يقفولك لهنا، مي الأصح أنك تكمل تلوج على الديريفي سكوند بارابور تيتا doit être négatif ولا inférieur égal à 0 négatif. علاش؟ خاطر كان تذكروا كي تبدا الفونكسيون ولا الديريفي نيجاتيف باش نقولوا هاك البوان هذيك ولا راهي سيتان ماكسيموم. واضح؟ هذاك علاش باش نتاكدوا اللي هي سيتان ماكسيموم سي لو ماكسيموم دو فريسومبلونس يلزمك تكون الديريفي سكوند نيجاتيف. واضح؟ باهي ان شاء الله تري بيانتو نحط لكم كلكي اكزرسيس على الميثود هذه دي فريسومبلونس، خاطر لهنا ما عنديش ليسباس باش نكمل نكتب فيه، مي ان شاء الله نحط لكم ابيزود خاصه بالاكزرسيس نتاع الميثود ماكسيموم دي فريسومبلونس. باهي كان عجبكم الكابسي فيديو ما تنساوش تعملوا لايك وبارتاجيو، وكان فهمتوا شي حاجه تبعثوا لي ميساج كيك سوا على اليوتيوب والا على الشين زد كلاس روم، والا في الفيسبوك والا انستغرام زد كلاس روم. اوكي، الى اللقاء.